بسم اللہ الرحمن الرحیم۔ زاہد مستوئی صاحب ساݙا ٹک ٹاکر ہن، فخر ہن، ساݙا ماݨ ہن۔ میں انہیں کوں ریکویسٹ کیتے کہ بھئی سرائیکیں دے درمیان جیڑھا آپس دے وچ معاملہ تھئے، ایکوں بہتر انداز دے صلح والے پاسے ویندے پیوں، اور ایندی مہربانی ہے کہ انہیں ساݙا ماݨ رکھے، اور انشاءاللہ تعالیٰ کہیں بھی فریق دے نال کہیں زیادتی کائنا تھیسے۔ اور میں دوستاں کوں ریکویسٹ کریناں کہ بھئی معاملے کوں ودھاوݨ دی بجائے، انتشار والے پاسے ونڄݨ دی بجائے صلح والے پاسے انشاءاللہ اساں ویندے پیوں، اور انہاں نے میرے کوں مکمل یقین ݙیوا ݙتے کہ ساݙی طرفوں انشاءاللہ تعالیٰ کوئی قسم دی کہیں دے نال کوئی زیادتی نہ تھیسے۔ میں سیکنڈ فریق کوں بھی آکھساں، کوئی انہیں دے بارے دے وچ کوئی ویڈیو یا کوئی وائس بالکل نہ کرن، جیندی وجہ توں انتشار تھی ونڄے، ایندی طرفوں بالکل کائنا تھیسے۔ بڑی مہربانی سائیں۔ سردار راشد بھٹہ صاحب دیاں کمال محبتاں ہن کہ کافی اعلیٰ عہدیدار ہن، جیڑھے ساݙے کول اے ٹر تے ہن، ساݙا ہاں وݙا تھی ڳئے۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، انہیں کوں ہمدردی ہے، ساݙے کول ٹر ہن۔ اے سرائیکی قوم دا ماݨ ہن، سرائیکی قوم تے ورک کریندے پن، چولستان دے وچوں آئن اور ایں معاملے دا پتہ لڳے، کپڑے کانے بدلیا، پہلے میرے کول پڄن۔ اے ہوندن سرائیکی ماݨ دے فخر، سرائیکی ماݨ دے غرور، سرائیکی تے کم کرݨ والے۔